میری پھپھی زینب ذرا ریت کھو دو جدو سید نے ریت کھو دیے پانی والی ریت نکلے نمی والی ریت نکلے انج کپڑے چ ریت لے کے جڑے والے ویر دے مکھڑے تے سید دی دی نے کپڑا کیتا ہے انج کر کے نہ چھوڑیے کہ کوئی پانی دا قطرہ نکل آوے مگر کربلا دی ریت خشک ہو چکی ہے میری دی پانی نہیں ملے آؤ پھر دن دے سید دے پیاسے بچے نہیں میری دی بول ابو جی میں سنیا میں تاڑا نانا تاڑی امی فاطمہ دا کہنا نہیں موڑتا دی ہاں میری دی میرا نانا میری امی فاطمہ دی گل نہیں موڑتا دی ابو جی جدو او اپنی دی دی بات نہیں موڑ دے اللہ جاندہ دیاں کیویں ماں پیانو نوا لیں دیاں نے آدھی ابو جی میرے ویر دی پیاس ویکھی نہیں جاندی میرے ویر لی جاؤ ابن زیاد نے سپائی شمر نو کہو میرے ویر نو پانی پیا دیتا جائے 6 مہینے دا بچڑاوے انہاں للہ و انا الیہ راجعون لاما احسان لئی زہیر شہید رحمہ اللہ اپنی کتاب چلے کے آوے اے عبداللہ نامی بچہ ہے 6 مہینے دا بچہ وے انو علی اصغر کہندے نے نام عبداللہ وے جدو دوستا حسین دی گھود اندر جاؤ ظالماں حرملا بیمانا تیر ماریا بچڑے صغیر تائیں گودی وچ لے کے حسین تریا اپنے بچڑے جوان لشکیر تائیں انہا للہ و انا الیہ راجعون اوہ پتر موئے نہیں پول دے عالماں پامے ہو کے مرن فقیر او بہنا کیویں چھو دیاں مر گئے جنا دے ویر اوہ پتر موئے نہیں پول دے عالماں ہمیں ہو کے مرن فقیر اتنا درد والا موضوع میرے ذمے لگایا ہے ہر آنکھ رو رہی ہے اور درد حسین سمجھی پئی ہے میں جملہ کہاں گا اللہ جاندہ وے سبے پیڑانے مندیاں ہر مندی براواں دی پیر او بہنا کیویں جیوندیاں مر گئے جناح دے ویر تو بہنا دا گھر نہ چھڈی بہنا دا گھر نہ چھڈی بہنا دا بوا نہ چھڈی گل سیویاں دی نہیں گل پھیونیاں دی نہیں گل شیمپو دی نہیں گل صابن دی نہیں اے تے لاہور دی منڈی جو لب جاندیاں نے گجرات دی منڈی جو لب جاندیاں نے فیصل آبادوں بھی لب جاندیاں نے حافظ آبادوں بھی لب جاندیاں نے منڈی جو ہر شے لب جاندی ہے پر انہاں منڈیاں وچ عیداں لجان والا ویر نہیں لبدا ویراں تو وچھڑنے کیا ہوندا کیا ہوندی ہے موج برادی جان جان بین اصغر دے جان جان بین حسین دے ویران تو وچھڑنے کیا ہوندا کیا ہوندی ہے موج برادی جان جان بین اکبر دے جان جان بین حسین دے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے امام زین العابدین دے پپی روندی کیا وے میرا پتر عابد لوکاں دیاں تیاں اجڑن پرایا جاندے نے بہنا آ جاندیاں نے ماسی آ جاندے نے بابے آ جاندے نے پر اج حسین دی بہن زینب علی دی تی فاطمہ دا دودھ پین والی مدینے والے دی دوتری کربلا دی تپ دی ریت بیٹھی ہے لو جی دنیا چ لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے وہ تیریاں تیاں اجڑن وہ کئی دلاسے دین والے نے آج نانا جی اس دین ویکھو
जिदे नाने ने काफर दियां तियां दे सिर कजे नहीं अज ज़ैनब करबला च बे सहारा बैठी है आदि सब परदेसी वतनी आए अब परदेसी वतनी आए इत्थे सिंध विच ऊंट दा पैर कट्टिया गया ते मैं हज ते सा ते पूरा पाकिस्तान रो पिया हाय किडे जालम नहीं किने ऊंट दा पैर कट दिता वे सिंध विच ऊंट दी लत कट्टी गई सारा मुल्क रोया ओ जरा कलिया पै के सोची जिथे सिंध विच ऊंट दा पैर कट्टिया जाए ते सारा जग रोंदा वे ओए कदी उन्हां ते भी बोल जिथे खानदान रसूल कट्टिया गया है बस खेती अली की कट गई। हनीफ साहब मेरे भाई का क्या नाम है भाई मोहम्मद असगर साहब जुमला बड़ा दर्द वाला है मैं जुमला कवांगा ऊंट दा एक पैर कट्टी चाहे ते सलफी साहब तुसी पोस्टां वेखियां सी ऊंट दा एक पैर कट्टिया है ते सारा जग रोया है सारा जग बोले आए मैं एक जुमला कवांगा दर्द वाला है सारा जग रोया है जरा दस होए जिथे जन्नत दा सरदार कटिया पिया होएगा अली दा लाल कटिया होएगा सैयद दा पचड़ा कटिया होएगा जदों आले बैत दा जिक्र खैर होवे जरा दर्द ना दुरुस्ता सुनने वाली बात है हरा सोचते सही ज़ैनब करबला च 10 मुहर्रम दी रात है ते नबी दी दोतरी आंदी है सब परदेसी वतनी होए ताड़ी भैन डीकदी होवे कदी ते वीर आएगा जिंदियां दे आ जांदे नहीं लोकां दियां जद उजड़न दियां तुर जांदियां ने पेके मैं उजड़ी किस पासे जावां सौरे रहना पेके ओ सबे पीड़ा ने मंदियां शर्मंदी परावां दी पीड़ ओ बेना किवे जुदियां मर गए जिन्हां दे वीर ओए पुत्र मोए नहीं बोलदे नासदा भावें होके मरन फकीर ओए मिट गए आंधी लाई सुबह नूं परिंदे जांदे नहीं शाम नूं वापस आ जांदे नहीं अभी तक मेरा वीर नहीं आयो अजे तक मेरा पुत्र नहीं आया आंधी है मिट गए नक्शे कदम वीर दे मैनू वेला आवे खावन वेख घरां नूं चंदरे लगे मेरिया अखियां लाए सावन ओ डीगर वेले जद कुड़ियां अपो अपने वीर खड़ावन बाइया मोई समझ के मैं तुम अपने वीर लकावन ओ शाला मरना वीर किसे दे तेना होन न मानिया बहना उस बहन दा वीर न कोई उसकी दुनिया तो लेना इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन जदों सैयद दी बच्ची मदीने च इंतजार करदी पई है अज किन्ने बैठे जी हाथ जोड़ांगा लोगों पुत्र यतीम नहीं हुंदे असल च तियां यतीम हुंदियां ने 2010 विच मेरी शादी हुई ते 2010 तो पहला मेरियां जिन्नियां तकरीरां ने मैं हर तकरीर च कह देना सा मौला जदों बुलाए मैं तैयार ही मौला हुण बुलाए मैं तैयार पर जिदन मेरियां बेटियां पैदा होइयां मैं काबे जाके को दुआ मंगना नहीं मौला जब तक मेरियां धीयां बूए ना जान अपने बूए ते ना पहुंचन मौला मैनू अपने कोल ना बुलाई मैनू लोकी आंदे मौलवी जी राज की है लोगों मैं दसन लगा वे पुत्र यतीम नहीं हुंदे असल च धीयां यतीम हुंदियां ने जड़ियां भरावां दे बूए दियां मौत हो जांदियां ने मम्मी बेटियां ला तू भी बेटियां लाए मैं वेखिया पुत्र नहीं यतीम रुल खुल के पल जाते नहीं भाई चौधरी रफीक मेरा यार है चौधरी हनीफ मेरा यार है चौधरी असगर मेरा यार है इनू आन के
कोई आखे आ भाई नदीम दे भाई बैठे मेरे यार ने, इनू को आखे मैं नासर मदनी दा पुत्र गल ना लाउणगे, पानी पियाउणगे। बदर नसीर साहब पानी पियाणगे। अल्लाह दी कसम तियां वास्ते लंबी उम्र मंगया कर अपनी। तियां किदे बूए ते जान, जे बाहर जावन ते इज्जत लुटन दा खतरा है। जिधर वेखो डाकू इज्जत दे बैठे ने, तियां भरावां दे बूया ते रुल जांदियां ने, भरजाइयां दे बूया ते। मैं जुमला कहांगा शाला मरन न बाप किसे दे, ते न होण यतीम न माने। रोंदे आवे क शरीक भी बूए ढोलेंदे, बिन मावां दे कावी अथरू खोलेंदे। रोंदे आवे क शरीक भी बूए ढोलेंदे, बिन मावां दे कावी टुकड़े खोलेंदे। अपनिया मावां वाली थां कोई लेंदा नहीं, अपने बापुआं वाली थां कोई लेंदा नहीं। उतले मनो ते हर कोई पुत्रा कह लेंदे, फटे पुराने कपड़े तन ते हंडोंदे ने। भुखिया रह के लोग पुत्र जांदे ने, वधी कटी जे मिल जावे ते खांदे ने। बादशाहां वाले लाड आप लडांदे ने, ठंडे सालन लोग खाने पै जांदे। जद मापे कबरी डेरे ला लैंदे, तते सालन फिर करन वाला कोई लभदा नहीं। मां को कोई पुत दे नखरे चकदा नहीं। शामो शाम शहरों घर नू होना पै जाता। बदर नसीर साहब दी वालदा दुनिया तो कोई पूछया जे कि कदों मां हुण टीका रखदी, कदों कोई भरा टीका रखदा है। दर्द वाला जुमला वे जिन्ने ओट बाहर गए ने राजपूत, वो भी सुन किन्ने डॉलर कमाए। गल यार पुछ दे रोटी खाती है कि नहीं, गल मां पुछदी राती सुता है कि नहीं, गल मां पुछदी राडो ले आया है कि नहीं, गल यार पुछ दे आई फोन ले आया, गल पुत पुछ दे मेरा सेवर ले आया, गल बीवी पुछदी किन्नी छुट्टी ले आया, गल मां पुछदी। सारा जग ही झूठियां दा, झूठियां यारियां, झूठियां मफतां। एक साल होर लाला, गल बीवी कर दी शहर मकान बना ला, गल औलाद कर दी पैराडाइज कोठी बना ला, गल पुत कर दे साडा फ्यूचर बना ला, गल बीवी कर दी। जी जुमला बड़ा दर्द वाला है। वीजा होर लवाला, गल औलाद कर दी एक साल होर लाला, गल बीवी कर दी छुट्टी लैके तू आ जा, गल मां कर दी। कितना मजमा बैठा है। मैं जुमला कहना होना है, हर बंदा किस्मत वाले वो है जिनकी माएँ हैं, माएँ हैं। किस्मत वाले वो हैं जिनकी माएँ हैं, माएँ हैं। क्यों पास बुलाते हैं, दूध पिलाते हैं, सीने से लगाते हैं,
پاس بلاتی ہے سینے سے لگاتی ہے ڈھونڈنے آتی ہے چپ ہو جاتی ہے خوب سلاتی ہے یاد جو تیرے پل پل مجھ کو آتی ہے قسمت والے یہ ہے جن کی مائیں ہیں ان بچوں سے پوچھو جن کی مائیں دنیا سے چلے گئی کبھی چاچی مامی تائی نے رات جگا کر دودھ کہا ہو پی لو روٹی کھا لو قسمت والے یہ ہیں جن کی مائیں ہیں قسمت والے یہ ہیں جن کے مائیں ہیں خوب سجاتی ہے سینے سے لگاتی ہے لوری دلاتی ہے چوری کھلاتی ہے سب کو سلا کر خود سو جاتی ہے قسمت والے وہ ہے جن کی مائیں ہیں آؤ عزیزان من میں جملہ کہنے ذرا جملہ سننے والا ہے کتنے بڑے درد کا جملہ کہنے لگا ہوں کہندے بابا میرے ویر نو پانی پلاؤ ذرا سنیے دھیان نال عرض کرنا چاہ رہا میں دو سید سے بچے پیاسے نہیں خدر دوستا 10 محرم دا دین آ رہا وے اور محمد شہید ہو گئے نہیں خاص محبات شہید ہو گئے نہیں میرے امام عالی مقام داؤ پیارا بچڑا حسین عرض کردہ بیا شان والا وے جدو دوستا حسین ابن علی دی شہادت دا ویلا قریب آیا وے ادھر امام مسلم دے دونوں شہزادے شہید ہو گئے نہیں آندے نے دنیا چ ارے سید ہیں تماچے نہ لگاؤ قرآن کے ورکو کو زمین پر نہ گراؤ بسر بس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے باؤ غمگین نظر آتی ہے ایتھے امام حسن دا نام لکھے آوے ایتھے حسین دا ایتھے سگدہ فاطمہ دا اگر زمین دے گرے لوکی پھاڑ کے چھاتے رکھ دیں دینی لوکی پھاڑ کے دیوار چ رکھ دیں دینی کہ جنت دے سرداران دے نامی اوہ انہاں یزیدیاں دا کی نام رکھاؤں جنال محمد زمین دے لٹائیے اتے گھوڑے دڑائے نہیں اتے اٹھاں دڑائیاں نہیں سرے حسین نیزے تے ٹنگے آئی انہاں اللہ ہوا انہاں رہ راجوں دو دوستار سے کرنا چاہ رہے ہمیں دعا سا رسول دی شہادت دا ذکر خیر سننے والو واقعہ کربلا سننے والو ادھر مدینہ پاک تو سیدہ کافلہ چلے آوے کہ مدینہ پاک دی اندر ولید بن عتبہ منو بیعت واسطے مجبور کرے گا کہ یزید دی بیعت کی دی جاوے اتھے میں ایک اور جملہ کماں گا عزیزان من دنیا دیتے آل محمد کو ماننے والو شہدہ کربلا دا ذکر سننے والو دو خاندان رسول ہے میں اس سال 5 وراں گیا ہوں پچھلے سال میں حج کیتا ہوں اس سال حج کیتا ہوں اس سال میں 5 وراں کعبے گیا ہوں روزہ رسول سے گیا ہوں 6ویں دفعہ 18 تاریخ نو میں جا رہا ہوں پر کل ایک ہی سمجھان لگا بلے بن لو میں 6 دفعہ سال سے چلا ہوں تے اکھاں رج دیاں نے جدو واپس آئی اکھاں رون دیاں نے ہائے پھر پتہ نہیں مدینے آنا ہونا نصیب کے نہیں ذرا ایمان نہ دس میں 8 دن مدینے رواؤں میں 4 دن مدینے رواؤں تے اکھاں رون لگ پیندیاں نے اوے آل محمد نے مدینہ کیڑے حوصلے نہ چھڑے آئے گا جنہاں اپنے نانے دی گود وچ لوریاں لیاں نے انہاں مدینے دی گلی گلی پھری ہوئے انہاں للہ و انہاں الیہ راجعون ویکھ یزید تے ظلم نے آل محمد نو مدینہ چھڈن تے مجبور کرتا ہوئے کہ ابھی بیعت لے جاوے ایتھے میں جملہ کہاں گا سنیا جے عزیزان من آل نبی بیٹا توجہ میرے وال آل نبی نو مانو توجہ درد نہ سن آل محمد دا ذکر تینوں پتہ ہوئے خاندان رسول دا ذکر ہو رہا ہوئے تے شہدائے کربلا دا ذکر
ذکر ہو رہا ہے جنہاں دی شہادت تے میرا نبی رویا ہے اج جتنی آنکھاں میں ویکھدا پیا میں سر نہیں ہل دے ایڈی توجہ نہ واقعہ کربلا سن رہے نہیں وہ کیسا منظر ہوئے گا پکڑ کے جالی روزے والی کر دی عرض سکینہ حملی والے آؤ چھوٹے چلے آئے تیرا شہر مدینہ جدو دوستا قافلہ مکہ مکرمہ پہنچی آئی مکہ مکرمہ چک صحابی اگے آیا وے میرے حسین دے ہونٹاں تے صاف کرتا پیا وے گرد و غبار جمعہ میں جدو گرد و غبار صاف کیتا ہے کہندے ہو میرے نانا رسول دے من والے آؤ آج میرے نال اینا پیار کیوں کرنا ہے حسین دی آنکھا جو آنسو آگے حسین دے مکھڑے تو گرد و غبار صاف کیتا ہے اور میں میرے نانا دے من والے آؤ کیوں پیار کر رہے ہیں کہتے میں اکھا نلوے کے آئے اینا ہونڈانو میرا نبی منہ سے دعا کر دو جنہوں مصطفیٰ چمے حجر اسود میں چمن واسطے گیا تھے مینوں تکے وجہ تے میں پیچھے آ گیا تھوڑا جے سائڈ تے آ کے میں رون لگ پیا تے مینوں حاجی پوچھتا مدنی صاحب خیر روئے کیوں میں کہا یار روئے ہیں اس پتھر نو ایک ورہ چمیا مصطفیٰ نے سارا مکہ چمن دیا ہے حسین نو تے نبی بار بار چمیا سی انہاں ظالماں نو نہیں سی پتا حسین کا جان کیا ان ظالموں کو ذرا دیکھو حسین کا سر تن سے جدا کر دیا جس کو نبی ایک پل بھی اپنے سے جدا نہیں کرتے تھے نماز میں مصطفیٰ نے اپنے بچوں کو اٹھا کر نمازیں پڑھی اتنا پیار تھا خاندان رسول سے مصطفیٰ تم نے اپنی بیٹیوں کے بچوں کو فقیر بنا دیا تم نے اپنے بچیوں کا حق کھا کے اپنے بچوں کو امیر بنا دیا تم نے اپنی بیٹیوں کا حق کھا کر اپنے بیٹوں کو امیر کر دیا محمد کریم نے اپنی بیٹی کو دل کا ٹکڑا کہہ کے بیٹیوں کا سر فخر سے بلند کر دیا یہ کتنے مسلمان گر چکے ہیں بہنوں کا حق کھاتے ہیں بیٹیوں کا حق کھاتے ہیں تمہیں شرم نہیں آتی کبھی کیلے بیٹھ کے سوچنا مصطفیٰ نے اپنی دی کی بچوں کو اپنی زبان چسائی اور تم نے دوتوں کو فقیر بنا دیا اور پوتوں کو امیر بنا دیا حضور نے نواسوں کو کہا میرے بچوں تمہاری پیاس بھی مجھ سے برداشت کی اور ان یزیدیوں نے خاندان رسول کا تماشا بنا دیا یزید نے دنیا میں آل محمد پہ کتنا ظلم کرایا ابن زیاد نے آل محمد سے کتنا ظلم کیا شمر نے کتنا کیا آج کتنے دوست احباب بیٹھے ذرا سوچیں اپنے دلوں میں جھانکو گریبان میں جھانکو کہ آل محمد کا مقام کتنا ہے کہ حضور کہہ رہے ہیں کہ یہ جنت کے سردار ہیں علی کو فرمایا شیر خدا ہے اپنی بیٹی محبوبہ بیٹی کا رشتہ دیا سب سے پیاری بیٹی کا رشتہ اتنا پیار تھا مصطفیٰ اور آج کوئی حسین کا ذکر کرے تو ہم اس کو شیعہ کہتے ہیں اور بھائی شیعہ کی کوئی جگیر تو نہیں نا حسین شیعہ اگر حسین کا ذکر کرے تو وہ بھی کرے ہم بھی کریں یہ تمہیں کس نے حق دیا ہے کہ تم کہتے ہو جو حسین کا ذکر کرے گا وہ خارجی ہے وہ رافضی ہے فلاں یہ اپنی زبانوں کو لگام دو کل حسین کے نانا کے سامنے کون سی زبان لے کر جاؤ گے کہ ہم نے تمہارے خاندان کا ساتھ اس لیے چھوڑا تھا کہ شیعہ اس کا ذکر کرتے تھے آل محمد کو کسی کی جگیر ہے ہم ہر نماز میں محمد و آل محمد پڑھتے ہیں یہ بدر نصیر سلفی صاحب سے پوچھنا نبی عبداللہ یزدانی صاحب کتنا آل محمد سے پیار کرتے تھے پوچھنا سنا بھی ہے تو ہمارے بڑوں کے نام سید نذیر حسین دہلوی مولانا محمد حسین شیخو پوری نبی مولانا محمد حسین بٹالوی ہمارے بڑوں کے نام کی نسبت ہی آل محمد سے جتنے یہ بیٹھے ہیں سارے آل محمد کی محبت میں بیٹھے اور میں آئی سلوٹ یوں کہتا ہوں یہ اصغر کو یہ حنیف کو یہ رفیق کو اور اس گھر والوں کو جنہوں نے مجھے فون پہ کہا آپ نے شہدائے کربلا بیان کر اور اللہ کی قسم دل کھول کے آنسو روتا ہے جن کو مصطفیٰ نے کہا حضرت
بھائی جن کو مصطفیٰ نے کہا کہ یہ میرے دل کے ٹکڑے ہیں اور جن کو اپنے کندھوں پہ بٹھایا، مجھے بتاؤ ان کو زمین پہ گرانے لگے دل نہیں کانپا ہوگا؟ جن کو مصطفیٰ نے کندھوں پہ بٹھایا، وہ میرے بھائیوں اس امت کا کیا بنے گا جن کے دلوں میں حسین کی محبت ختم ہو گئی؟ بلکہ الٹا مولوی مذاق اڑاتے ہیں، جو حسین کی شہادت بیان کرے تو کہتے ہیں اس کو کیا ہو گیا ہے؟ وہ بھائی تو مصطفیٰ کے سامنے کہنا کہ اس کو کیا ہو گیا۔ میں نے کسی مولوی کی کتاب سے ابھی بات نہیں کی، میں نے تو حدیث پیش کی ہے۔ یہ میرے بھائی بیٹھے، علماء کرام بیٹھے، ان سے پوچھنا کہ سیدہ ام سلمہ کہتی ہیں میں نے رسول خدا کو دیکھا، حضور کی زلفیں بکھری ہیں، چہرے پہ غم ہے، ہونٹ مسکرا نہیں رہے، حالانکہ حضور کے چہرے پہ ہر بار تبسم رہتا تھا، مگر ماں کہتی ہے جب حسین کی شہادت کی خبر مصطفیٰ کو پہنچی کہ میرا حسین شہید ہو جائے گا، اماں جان کہتی سارا دن مصطفیٰ مسکرائے نہیں، روتے رہے کہ میرا حسین کٹ جائے۔ یہ کیا درد والا قصہ تم نے مجھے دے دیا؟ آل محمد سے پیار کر لو، شہدائے کربلا کی محبت دلوں میں رکھ لو۔ میں کیوں رو رہا ہوں؟ امام زین العابدین مسجد نبوی میں بیٹھے ہیں تو کسی نے آ کر کہا یا امام ساری زندگی میں نے تجھے روتا ہی دیکھا، کبھی مسکرا بھی لیا کرو، اتنا روتے ہو۔ یہ امام زین العابدین امام حسن بصری کے استاد، امام زہری کے استاد، امام زین العابدین عمر بن عبدالعزیز کے استاد، یہ امام زین العابدین ساری زندگی نانا رسول کے حدیث پڑھائی مسجد نبوی میں بیٹھ کے۔ تو کہنے والے نے کیا کہا؟ ہر وقت روتی رہتی ہو؟ تو کہتے قرآن نہیں پڑھا، قرآن میں لکھا ہے یعقوب علیہ السلام کا ایک بیٹا بچھڑا، مرنے کا یقین نہیں ہے، صرف گم ہوا تو نبی شک میں 40 سال رویا۔ اب پوچھ میں کیوں روتا ہوں؟ یوسف کے باپ نے شک میں رویا، میری آنکھوں کے سامنے خاندان کٹ گیا، میرا بابا کٹ گیا، میرا بھائی کٹ گئے، میرا چچا کٹ گیا، میرا تایا کٹ گیا، میری ماں کے بچے کٹ گئے، میری ماں کے بچے کٹ گئے، میری پھپھو کے بچے کٹ گئے، خاندان کٹ گیا میری آنکھوں کے سامنے۔ یہ وہی امام زین العابدین ہے۔ جب دنیا میں مختار صفوی میں بدلہ لیا نا، ذرا سنو دھیان سے، تو ابن زیاد دروازے پہ آیا، عبید اللہ ابن زیاد، تو جناب دروازے پہ آ کے کہتا آل محمد مجھے پانی پلاؤ، دوڑتا ہوا امام کے دروازے پہ آیا، تو امام زین العابدین نے پانی پلایا، کہتا اور پلاؤ، اور پلایا، کہتے اور پلاؤ، اور پلایا۔ تو امام زین العابدین کو کہنے لگا امام صاحب انہوں سے آتیا نہیں، میں کون ہے دے بدبختا، میں تینوں کیویں بھول سکدا وے، میری آنکھاں دے سامنے خاندان کٹ دتا ہی، میرے آل تے پانی بند کرنے والا ہے، میرے تے پانی بند کرنے والا ہے، تے کہندے نے آل رسول جدوں پتہ ہے کہ میں تاڈے خاندان دا دشمن ہے تے اج مینوں پانی کیوں پیا ہے؟ کہندے نے بدبختا جدوں تیرے بوئے تے گئے سا او تیرا ظرف سی، اج میرے بوئے تے آیا ہے، میں نانا رسول دا ظرف پیش کر دیتا ہے۔ قرآن آندا وما ارسلناک الا رحمۃ للعالمین، وما ارسلناک الا رحمۃ للعالمین، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ قرآن دا نبی خالق نے فرمایا لقد جاءکم
رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ حالک دا قرآن لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ الا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ پھر کہو ذرا دل کی محبت سے کہو، ذرا اور پیار سے ذرا کہو، اور پیار سے۔